السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تحفیظ القرآن کے نئے سبق کے ساتھ پاکستان سے فقیر محمد مسعودی اور اسکاٹ لینڈ سے بیٹی کنیز فاطمہ آپ کے ساتھ قرآن پاک کے نئے سبق کے ساتھ حاضر ہیں آپ کے سامنے۔ آج ہم انشاءاللہ العزیز بیٹی کنیز فاطمہ سے اپنا سبق بھی سنیں گے۔ پچھلا سبق سورۃ الفجر، اور باقاعدہ آغاز کرنے سے پہلے حسب سابق حسب معمول چند ضروری باتیں۔ سب سے پہلے تو یہ عرض ہے کہ جب بھی قرآن کریم پڑھنے کا ارادہ کریں تو پاک صاف کپڑے پہن کر باوضو ہو کر پاک صاف جگہ پر قبلہ رو ہو کر تشریف رکھیں، بیٹھیں، اور اللہ کی رضا اور خوشنودی اور قبولیت کی دعا کے ساتھ درود شریف پڑھ کر قرآن شریف جو ہے وہ قرآن پاک کا پڑھنے کا آغاز کریں۔ اور دوسری گزارش یہ ہے کہ جب بھی آپ قرآن پاک پڑھیں تو اپنے استاد گرامی کی آواز کو مکمل توجہ دیں۔ جب وہ آپ سنیں گے تو اس سے آپ کا تلفظ، استاد صاحب کیسا پڑھتے ہیں، کیسا ان کی آواز میں اتار چڑھاؤ ہے اور کس طرح ان کا لب و لہجہ ہے، تو یہ چیزیں آپ کو اسی سے فائدہ ہوگا۔ اور اس کے بعد اپنی نظر کو مکمل قرآن کریم کے الفاظ اور قرآن پاک کے پیج کے اوپر رکھیں۔ یہ انشاءاللہ جب آدمی دیکھ کر پڑھتا ہے تو یہ الفاظ اور یہ قرآن کریم کے صفحات جو ہیں یہ آپ کے ذہن میں بیٹھ جائیں گے، اور جب بھی آپ پڑھیں گے تو یہ آپ کے سامنے، آنکھوں کے سامنے آ جائیں گے۔ تیسری بات یہ ہے کہ جب بھی آپ قرآن پاک پڑھیں تو بلند آواز سے پڑھیں، یاد کریں۔ اس سے آپ کے اندر پڑھنے کا اسٹیمنا، آواز میں کی مشق ہوگی، اور اگر کوئی خطا ہوگی، غلطی ہوگی تو وہ بھی سامنے آ جائے گی۔ اور جب آپ قرآن پاک کا سبق یاد کریں، نیا سبق، تو اس کو 2 ٹائم میں یاد کریں۔ رات کو پڑھیں، پھر جب درمیان میں نیند آئے گی رات کو یاد کیا ہوا، صبح جب اٹھیں گے دماغ تر و تازہ ہوگا، پھر یاد کریں گے تو وہ جو سبق یاد ہوگا پھر وہ ساری زندگی آپ کو انشاءاللہ بھولے گا نہیں۔ تو آئیے اب ہم شروع کرتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی بیٹا کنیز فاطمہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی بیٹا سنائیے پچھلا سبق۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا۔ یہ پیچھے تھے، ابھی یاد کرنا ہے یا یاد ہے پوری سورت والفجر سے؟ یاد ہے تو سنا لیں بیٹا، پھر وہ سنا لیں، پھر پیچھا بھی سنا لیں ذرا آپ۔ والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر هل في ذلك قسم لذي هل في ذلك قسم لذي حجر
ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذي جابوا الصخر بالواد वसमूद फिर पढ़िए وثمود الذين جابوا अब नू الصخر आपने पहले بالواد वसमूद अल्लज़ीना की नून को मिस कर दिया था, भूले नहीं। अच्छा, अच्छी तरह ज़हन में रखें। वसमूद अल्लज़ीना, हाँ जी बोलिए। وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فأكثروا فيها الفساد فأكثروا را पेशवा रू فأكثروا فيها الفساد صب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه يقول أهان كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دقا وجاء ربك والملك صفا صفا। माशाल्लाह। ये बेटा दो जगह आपकी मिस्टेक हुई है, उसको जरा अच्छी तरह देख लीजिएगा। अच्छा, एक तो आपने वो नून मिस की थी और उसके बाद एक और गलती भी थी, अच्छी तरह। अच्छा आओ आगे पढ़ते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वजीआ, ये मद्दे मुत्तसिल है, इसकी दरमियानी मद है, मद्दे वाजिब भी इसको कहते हैं। वजीआ यौमइज़िम बिजहन्नम, यौमइज़िम में इक़लाब है, गुन्ना भी होगा यहाँ पर, नून मीम से कन्वर्ट होगी, और बिजहन्नम नून में नून मुशद्दद है, यहाँ पर भी गुन्ना होगा। वजीअ यौमइज़िम बिजहन्नम, वजीअ यौमइज़िन बिजहन्नम, वजीअ यौमइज़िम बिजहन्नम, वजीअ यौमइज़िन बिजहन्नम, वजीअ यौमइज़िम बिजहन्नम, वजीअ यौमइज़िन बिजहन्नम, यौमइज़िन यतज़क्करुल इंसानु व अन्ना लहुज़्ज़िक्रा। एक यौमइज़िन यहाँ इदगाम नाक़िस का गुन्ना है, इंसान में इख्फा है,
व अन्ना नून मुशद्दद का गुन्ना है। यौमइज़ि यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा। يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى यौमइज़ यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा। يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. अब पूरी आयत पढ़ें, रिपीट करें। يومئذ वजीअ से, वजीअ وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان ما له يقول يا ليتني قدمت لحياتي. يقول يا ليتني قدمت لحياتي. لحياتي. يقول يا ليتني قدمت لحياتي. يقول يا ليتني قدمت لحياتي. يقول يا ليتني قدمت لحياتي. قدمت، يقول يا ليتني قدمت لحياتي. قدمت لحياتي. يقول يا ليتني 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 قدمت لحياتي. فيومئذ لا يعذب عذابه أحد. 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 युअज़्ज़िबु की बा की पेश को लंबा नहीं करना। फयौमइज़ ला युअज़्ज़िबु अज़ाबहु अहद। فيومئذ لا يعذب عذابه أحد. ولا يوثق وثاقه أحد। ولا يؤثق وثاقه أحد. जरा गौर से पढ़ें बेटा। वला यूसिकु, यू को लंबा करें, काफ के पेश को लंबा नहीं करें। वला यूसिकु
वसाक़हु अहद ولا يوثق وثاقه أحد वला यूसिक़ वसाक़हु अहद ولا يوثق وثاقه أحد वला यूसिक़ वसाक़हु अहद ولا يوثق وثاقه أحد. अब सारा रिपीट करते हैं। वजीअ यौमइज़िम बिजहन्नम وجيء يومئذ بجهنم यौमइज़ यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा यौमइज़ यतज़क्करुल इंसानु व अन्ना लहु ज़िक्रा يومئذ تذكر الإنسان وأنى له الذكرى यक़ूलु या लैतनी क़द्दमतु लिहयाती يقول يا ليتني قدمت لحياتي فयौमइज़ ला युअज़्ज़िबु अज़ाबहु अहद فيومئذ لا يعذب عذابه أحد वला यूसिक़ वसाक़हु अहद। ولا يوثق وثاقه أحد. माशाल्लाह, यहाँ तक बेटा ठीक है। तो नेक्स्ट सब लेसन में आपका पीछे से जो दो मिस्टेक हुई है ना, उसको जरा कवर कीजिएगा, तो सारा फिर सुनेंगे सूरह वल फजर से लेकर के आयत नंबर 26 तक, 26 तक, ठीक है। तो इंशाल्लाह नेक्स्ट लेसन में हम फिर आगे पढ़कर ये सूरत को फिनिश करेंगे, खत्म करेंगे। तो आज का सबक कंप्लीट होता है, मुकम्मल होता है। इंशाल्लाह दोबारा नए सबक के साथ आपकी खिदमत में हाजिर होंगे। हमारे लिए दुआ कीजिए, हम आपके लिए दुआ गो हैं। अल्लाह ताला हम सबको कुरान पाक के साथ मोहब्बत करने की, पढ़ने की, अमल करने की, समझने की तौफीक अता फरमाए। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू।